بلوچستان ءِ دمگ تربت ءَ نیشنل پارٹی ءِ بندوبوج ءَ گرینڈ شمولیتی پچیں مچی برجم دارگ بوت۔ مچی ءَ ہوار بوگ ءُ شمولیت ءِ جار جنگ ءِ واستہ زامران بلیدہ ءِ نامداریں قبائلی شخصیت ءُ گوستگیں صوبائی وزیر میر منشی محمد بلوچ ءِ سیاسی پشپد ءُ بچ میر فیصل منشی محمد ءُ متبر شیرجان بلوچ ءِ سروکی ءَ سدانی کچ ءَ گاڑیانی قافلہ تربت ءَ سر بوت۔ بلیدہ کراس کیساک ءَ تربت شہر ءَ نیشنل پارٹی ءِ راہشون میر جان محمد بلیدئی، حاجی فدا حسین دشتی ءُ ضلعی کارمستر مشکور انور ءُ پنجگور ءَ چہ آؤکیں گوستگیں صوبائی وزیر میر رحمت صالح ءَ وتی وتی قافلہ ءَ گوں زامران بلیدہ ءِ قافلہ وش اتک کت۔ میر فیصل ءُ متبر شیرجان ءَ گوں گاڑیانی مزنیں قافلہ ءَ تربت شہر ءَ سر کنگ ءُ بازار ءِ مزن دگ ءَ گشت کت ءُ روانک ءِ دروشم ءَ جلسہ گاہ ءَ سر بوت۔ جلسہ گاہ ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ، واجہ ابوالحسن ءُ ملا برکت ءَ اش وش اتک کتاں۔ پچیں مچی ءَ بزاں جلسہ عام ءَ کیچ، پنجگور، گوادر ءُ دگہ دمگاں چہ کارکن ءُ راہشون مزنیں کچے ءَ ساڑی اتاں۔ جلسہ ءِ بندات ءَ بلوچ قومی ترانہ ما چکی بلوچانی بی ایس او ءِ راہشوناں ونت ءُ 2 منٹ ءَ دنیا ءِ شہیدانی یات ءَ اوشتات ءُ ہاموش بوتنت۔ جلسہ عام ءَ نامداریں قبائلی شخصیت ءُ گوستگیں صوبائی وزیر میر منشی محمد بلوچ ءِ سیاسی پشپد ءُ چک میر فیصل منشی، متبر شیرجان بلوچ ءُ بلاول آسکانی ءَ وتی کہول، کس ءُ عزیز ءُ رشتہ دارانی ہوری ءَ نیشنل پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جت۔ اے ساعت ءَ نیشنل پارٹی ءِ قائد ڈاکٹر عبدالمالک بلوچ، مرکزی سیکرٹری جنرل میر جان محمد بلیدئی، سینیٹر میر کبیر محمد شہی، مرکزی نائب صدر ءُ گوستگیں صوبائی وزیر میر رحمت صالح، بنجاہی کلیددار ءُ گوستگیں ضلعی کونسل چیئرمین حاجی فدا حسین دشتی، گوستگیں ایم پی اے حاجی اسلام، صوبائی صدر عبدالخالق، منظور گچکی، ڈاکٹر اسحاق، صوبائی جنرل سیکرٹری خیر بخش، بی ایس او پجار ءِ چیئرمین زبیر بلوچ، واجہ اشرف حسین، میر رجب علی رند، خضدار ءِ حمید بلوچ ایڈوکیٹ، میر شاوس حاصل بزنجو، ولید بزنجو، دیدگ بزنجو، ضلعی صدر مشکور انور، علیم بلوچ ءُ دگہ راہشوناں مچی ءَ چہ تران کت ءُ گوشت۔ سجیں پارٹی کسے گوں چائنیز ایمبیسیڈر ءَ ملاقات کناں، ہچو نہ گوشے۔ بی این پی کاں، پختونخوا کاں، اے این پی کاں، ہزارہ ڈیموکریٹک پارٹی کاں، مسلم لیگ کاں، باپ کاں، پیپلز نیشنل پارٹی کے کاں، ترا دمالو گرنت کہ جی اے گوں پوج ایجنٹاں۔ ترا یک گپے گوشگ لوٹاں، ما اے سرزمین ایجنٹ انت، ما کسی ایجنٹ نہ انت۔ تو کہ آہانی ایجنٹ ئے، آہاں ما شر زانی، من تی پوٹ اسپیت کتگ گوں ہماہانی گوما، بلکہ زبان بندے منی۔ ما آہانی تالے نان نہ وارتگاں کہ من گوشتگ ایجنٹ بو، ما ایجنٹ نہ بوتگوں۔ مرچی مارا کسے کشے بکش۔ اے گپ بچار نیشنل پارٹی ءِ واضح سیاسی موقف ایں کہ بارڈر کاروبار اے شپوکی اے نہ ایں۔ اے گپ ہما روچی ہم ڈاکٹر مالک ءَ جتا کہ بلوچستان ءِ وزیر اعلیٰ بوتا۔ آئی ءَ گوں درائیں ادارہانی دیم ءَ اے گپ جتا۔ بلے باز ءَ گپتا یک محدود کلپے کہ بی بی سی ءِ رپورٹے آئی ءِ نیم ءَ را دور کتا، یک نیمے ءَ را کسانینے ءَ را پبلش کنگ لوٹتا ءُ یک پروپیگنڈا کنگ لوٹتا کہ اے تیل ءِ شپوکی ءَ یا اے تیل ءِ برگ ءَ کراچی ءَ کہ کجام واقعہ بوتا کہ ڈاکٹر صاحب ءَ گوشتا کہ ایشی ءَ را بند کنے۔ مرچی ہم نیشنل پارٹی ءِ مطالبہ ایں کہ اے پرچی سسٹم ءَ ختم کنے، اے رشوت دیگ ءِ سلسلہ بند بہ بی، اے مخصوص لہتے مردم ءَ را اے پرچی جاری کنگ بی، اے سلسلہ را بالکل بند بکنی۔ ہما درائیں مردم، ہما درائیں مخلوق کہ آئی ءَ را گاڑی است، آ بارڈر ءَ کار کنگ لوٹی، باید کلیتاً آئی ءَ را آزادی بہ بیت و آئی ءِ اے کار ءَ را ہستے اجازت دیگ بہ بیت۔ ما شمارا ایمانداری ءَ گوشیں کہ میر مولا بخش ءَ کہ اے شہادت کہ استی نوش کتا، آ روچا کہ میر مولا بخشی ہون رتکگاں، ہما روچا میر مولا بخشی ہونا اے کہ لکیر ءَ را کشتا، بیسکلی اے لکیر نیشنل پارٹی ءِ سیاست ءِ کہ استی بنیاد بوتا کہ آ یک پرامنیں و جمہوری سیاستی و پرامنیں جمہوری سیاسی طریقہ کار مطابق بلوچ جدوجہد ءَ را کہ استی دیما بارتی۔ عمران نے اپنے کیبنٹ میں یہ فیصلہ کیا کہ 2017 کا جو مردم شماری ہوا، اس کو ہم دوبارہ 2021 میں کرنا چاہیں گے۔ میں پوچھنا چاہوں گا، آپ کا پہلے کا جو سینسس تھا وہ 17 سال کے بعد ہوا، اور موجودہ مردم شماری کو آپ 2.5 سال کے بعد کرنا چاہتے ہو، میں اس کو کیا سمجھوں؟ میں اس کو سازش سمجھتا ہوں بلوچستان کے خلاف، میں اس کو سازش سمجھتا ہوں بلوچ کے خلاف۔ اگر کراچی میں کسی کو اعتراض ہے تو وزیر اعلیٰ سندھ بھلے اپنا مردم شماری کرا دے، لیکن اگر آپ نے ہم پہ مردم شماری مسلط کی تو میں سمجھتا ہوں کہ یہ سلیکٹڈ حکومت کا ایسا غلطی ہوگا کہ شاید تاریخ میں وہ اس پر ہر وقت پچھتائے گا۔ من سمجھی کہ مرچی شمے جذبہ وت یک میسجے دیگ ءَ ہما منفی قوتانا کہ آ مرچی سیاسی پرامن سیاسی جدوجہد ءِ خلاف آں۔ آئی ءِ ثبوت ہمیش مرچی کہ پریری بیگاہ نیشنل پارٹی ءِ مرکزی راہشون، مئے مذہبی پیشوا، مئے کماش، مئے بزرگ واجہ ملا برکت ءِ سرا یک بزدلانہ حملہ بو۔ اے قابل مذمت ایں، اے تمامیں بلوچ ءِ سرا حملہ تصور کنگ بیت ایں۔ اے ہما گس ءِ واجہ ءِ سرا حملہ کنگ بوتا کہ آ گس ءِ چتری پہ گریب ءِ واسطہ یک سردیں ساہگے، پہ ضرورت ءِ واسطہ، ضرورت مند مردم ءِ واسطہ یک مددے۔ شما سنگت، ادے کیچ ءِ سول سوسائٹی، ادے زانتکار، ادے قلمکار، ادے شاعر اور ادیب، ادے صحافی، اے گپ ءِ گواہی ءَ دیگا ایں کہ شعوری فکری سیاست ءِ سرا قدغن جنگ ءِ خاطرا کجام مردماں کجام نعرہ داتا، آ مرچی سیاسی قائدینانا آیانی قتل عام بھی کنگایاں۔ آیانا دبائینگ ءِ کوشش کنگایاں، آیانا چہ نظریاتی اور فکری آبیاری ءَ چہ راہ ءِ سرا دور کنگایاں۔ مرچی من واجہ میر منشی محمد صاحب ءِ سرپرستی، رہنمائی و ہدایت ءِ مطابق گوں وتی ہمراہاں، گوں وتی سنگتاں، گوں اہلیان علاقہ ءَ نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءَ باقاعدہ جوائن کنگ ءِ اعلان کناں۔ نیشنل پارٹی ءِ جہد ءِ حصہ جوڑ بوگ ءِ مول و مراد یک دیمروی ءِ پہ بزگیں راج ءَ، پہ بلوچ راج ءَ کہ بلوچ راج مرچی بزگ انت۔ بلوچ ءِ چاگرد، بلوچ ءِ سیاست انتشار ءِ شکار انت۔ بلوچ ءِ سیاسی، آئینی اور جمہوری حقوق پامال کنگ بوگ ءَ۔ من سمجھاں اے نگیگیں حالتانی توکا یک جمہوری سیاسی پارٹی ءِ اے جیڑہانی حل کنگ ءِ واستہ رول ادا کت کنت۔ مچی ءَ چہ جار جنگ بوت، پنجگور ءِ جتا جتائیں کہول ءَ منشی محمد ءَ گوں کہول ءَ پارٹی ءَ ہوار بوگ ءِ وش اتک کت۔ ملا برکت ءِ سرا ارش ءُ ڈیتھ اسکواڈ ءِ بہتام ایر جت۔ عکس کش امجد مراد اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔